فرسول اللہ دیتا مردم روگائیں وت ملکا، فتوار جتا۔ گوشتی، لا ينفر أحدكم، ہچ کس مرو وت ملکا، حتى يكون آخر عهدي بالبيت الطواف۔ ہچ کس وت ملکا مروتے الا بیائے طواف بکنے کعبہ یا رندا بروے۔ یہ طواف نام چیے؟ ہاں؟ طواف الوداع۔ طواف الوداع واجب ہے۔ نہ؟ فگوشتی ہچ کس مروتے وت ملکا، آخری کائے شما روگے، وت بیا طواف بکنے، بروے وت ملکا۔ یہ یک نام نے طواف وداع۔ ہر وقت شما طواف وداع کو، باذن اللہ عز وجل شما حج مکمل ہیں، کامل ہیں، احکام کامل ہیں، مناسکی برابر ہیں، رندا شما تونے روے۔ رندا ہلاس کو شما، ما شما حج ہلاس کو، ہلاس آزاد بیتے۔ اللہ چو شیخ چی وقت تومیر کتا، فإذا قضيتم مناسككم، ہر بہ شما ہلاس کو، پورا کو، مناسک برابر بیتا، حج برابر بی، اللہ سبحانہ و تعالی توفیق دا مارا شمارا۔ فإذا قضيتم مناسككم فاذكروا الله، اللہ ذکرا ہچبر مشموشے۔ ہاں، فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا۔ وہد زمانہ عرب، یعنی پیسر اسلام، ہمیں وہدی حج کتا کافر جاہلی مردم، حج ہلاس کتگا، شتگا سوق، یک جاگاہ نامی سوق عکاظ۔ وشتادگا ودا ہر کسا وتی پیت پیروک توصیف داتا، شعر جتا، ہاں؟ مئے پیروک چیے بیتگا، ما یہ چوشیں مردم بیتگے، ما نان دئیے بیتگے، ما فلانی چوشیں بہلوانی بیتا۔ گوشی، یہ کافر وہد زمانہ چوشیں توصیف بکتا وت پیت پیروکاں، شما وت لاحق اللہ توصیف بکنے۔ فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا، شما باید شما ذکر اللہ گیشتر ببی۔ اللہ ذکر انگار مکنے۔ اللہ ذکر مہمیں چیزے۔ ما شما نشتگیں دا، انسان عجیب بی، یکے 5 دقیقہ بنندی یا 4 دقیقہ بنندی، ہنچو خاموش، اللہ ذکر مکن۔ پرچے؟ پرچے؟ یہ ذکر عظیمیں، عظیمیں اجر، بے حساب اجر ہے۔ چہ ذکرا شرتریں ثواب نیستے۔ یہ ذکر مردم، ہنچی مردم ہستے، نشتہ، 5 دقیقہ، 10 دقیقہ، غافل ہیں چہ ذکرا۔ یہ مزنیں مصیبتے۔ یہ وت ماشین سواریں، روگے مثل چہ ایداں در کیتیں، روتیں یک جاگاہی کار سرا، یہ راہ بلکہ نیم ساعت ہے۔ یہ نیم ساعت توکا نتونی اللہ ذکرا بکن۔ یک مزنیں مصیبتے۔ باید ما شمئے ذکر، مئے شمئے زبان ہمیشہ تر ببی چہ اللہ ذکرا۔ ہر انسانی بمری زبانی تر اللہ ذکرا، اللہ سبحانہ و تعالی آیا دوزدہ نبی۔ شرتریں کار ذکر اللہ۔ ہر ما مردم آیا ذکر کن و آئی ذکر نکن، چو گوشی رسول اللہ، ایشی زندگیں و ایشی مردگیں۔ مردگ ہمشی اللہ ذکر نکن۔ و تو زندگے، چطور ذکر اللہ ذکر؟ مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه كمثل الحي والميت۔ چطور مسلمان زندگیں سائما اللہ ذکر مکن؟ چطور غافل بی چہ اللہ ذکرا؟ اللہ ذکرا ہچبر غافل مبے۔ ہر با اللہ ذکرا تو ہمیشہ تی زبان اللہ ذکریں، اللہ سبحانہ و تعالی چہ ہر نیکیں کار اللہ ترا توفیق دا۔ و چہ ہر باب اللہ سبحانہ و تعالی تی واسطہ آسان کن۔ فذکر اللہ سبحانہ، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ گوشگیں، یا من بندہ، یا مؤمنا، اللہ ذکرا بے حساب بکنے۔ ہر عبادت ٹیمی وقتی عدد الا ذکر اللہ، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم۔ ہر وقت اللہ ذکر کنے، اللہ گوشگیں۔ کان رسول اللہ یذکر اللہ علی کل احیانہ۔ رسول اللہ ہمیشہ ذکر بیتا۔ حدیث آتکا، بچاری حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں وہدی شتا دار الخلا، یعنی پیشاب جاگاہ شتا، نا؟ ہمیں جاگاہ شتا، چہ جاگاہ در آتکا، ما شما گوشیں دار الخلا حمام، ہمیں وہدی در آتکا، چی گوشت رسول اللہ؟ غفرانک۔ گوشتگ، یا اللہ منا ببخش۔ ہم وہدی در آتکا، گوشتگ، یا اللہ منا ببخش۔ عالم گوشن شہ پرچی گوشتگی منا ببخش؟ آیا یہ جاگاہ مردم بروتن گناہکار بی؟ نہ؟ مردم برو پیشاپی بکن، یہ چی بکن، یعنی رندا مردم گناہکار بی یہ کارا؟ گناہکار نبی۔ گوشی عالم یک تفسیر داتگے، ہنچین وشین تفسیری۔ گوشتی رسول اللہ ہمیشہ زبان اللہ ذکرا بیتا۔ ہمیں وہدی یہ جاگاہ شتا، نتونتگی اللہ ذکرا بکن۔ ہمے جاگاہ نشتہ نتونتہ ذکر بکن۔ رندا دراتکہ ہمینچو احساس کتہ دل توکا من گناہکار بیتوں، من غافل بیتوں چہ اللہ۔ یعنی وتی دل توکا احساس کتہ من گناہکاروں، یا اللہ منا ببخش، یہ ٹیما من تی ذکر نکتہ۔ و یہ ٹیما تو ذکر نکتہ، اللہ ذکر۔ تو پرچے ذکر نکتہ؟ اللہ تعظیم کتا، اللہ تکبیر کتا، اللہ قدر و مقام زانتا۔ ہمے سبب تو ذکر نہ، تو یہ جاگہ ذکر مکنے تو ذکر توکایا۔ چہ اللہ تعظیم کنگے، اللہ واسطہ تو ذکر نکو۔ تو زانے اللہ بزنی پاکیں ذاتے، یہ جاگہ لاحق نہ اللہ ذکرا بکنوں۔ ہمے دلا، ہمے مقصدا دراتکا احساس کتا، گوشت غفرانک یا رب، ببخش۔ اللہ ذکرا ہچبر غافل مبے۔ حجا شتے شہ، حجا نشتے، حجا ہلاس بتے، یہ مزنی وصیت مارا شمارا اللہ داتا۔ فاللہ ذکرا ہچبر، ود ہند ذکر بکنے، چوکاں سوج بدے، ہر مردمی گندے تنشتگے سوج دے ذکرا۔ و ہما ذکران رسول اللہ ہمارا شمارا سوج دے، ہمشان پابند ببے۔ فیہ دروہن خیر، ہمے سبب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک بری معاذ بن جبل، گوشی معاذ بن جبل، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی اخذ بیدی، من دستی گپت۔ چا؟ گوشی من دستی گپت۔ پرچی من دستی گپت؟ بلی احساس کن یہ حبر من تر گوشوں خاصی حبریه، مهمی حبریه، گوش بدار۔ گوشی اخذ بیدی رسول اللہ، من دستی گپت۔ رندا چی گوشت؟ یا معاذ، یا معاذ، والله انی لا احبک۔ یا معاذ، من قسم بخدا من ترا دوست دارم۔ سبحان اللہ۔ اولا دستی زو۔ رندا گوشتی، والله یا معاذ انی احبک۔ من قسم بخدا یا معاذ من ترا دوست دارم۔ اوصیک، ہنی وصیتا۔ نہ؟ فلا تدع۔ یہ ہنی وصیتی سوج دا۔ فلا تدع ان تقول دبر كل صلاة۔ ہچبر یہ ذکرا انگار مکن ہر نماز رند۔ اللهم اعني على ذكرك۔ یا اللہ من کمک کن تی ذکر سرا۔ یا اللہ تی ذکرا آسان بکن من دل سرا۔ یا اللہ تی ذکرا آسان کن من زبان سرا۔ اللهم اعني على ذكرك، یا اللہ من کمک کن تی ذکر۔ اللهم اعني على ذكرك وشكرك۔ تی شکرا یاد بکنوں، تی نعمتاں یاد بکنوں، تی ہر چی تو من سرا نازل کتا، یا اللہ یہ چیزاں ما یاد بکنوں۔ على شكرك۔ ہنی ما شما ہر کس دنیا توکا مستر چاراں، مالدار چاراں، لوگ مستریں، جاگاہ مستریں، آئی مستریں، اللہ شکرا غافل بن۔ چنچو نعمت توکا تو۔ یہ صحت تی عافیت چنچکے مزنی حبری اللہ کرا۔ یہ آپا تو ورگے چنچکے نعمتی۔ ہنچی مردم ہا دپ ہوش کنہ تو نے گلومبی آپ ورا۔ ہاں؟ ایدے کتگ، ایدا دپ چہ نفس چہ ایدا کشی۔ جلوکوز بستہ۔ ما شما وت پاداں ترے نعمت توکا ماشین گندے۔ او نگبہت یہ ماشین والا۔ اللہ تر بعد یہ پاد داتا تو بچا یہ مشلوناں بے پادا۔ ہاں؟ تمنا کنا، تمنا کنا، کلا یکی چیستے بکن کمو ڈنا پیشے بداری۔ یکی ہا بلوچے، ودا امارات دبئی سال 86 حادث بیتا، دام بیتا، ورنایہ۔ دراہیں جانی شللیں، بس سری حبر کن۔ ہاں؟ یک روچے مردم زیارت کن کہ تو چی تمنا کشی؟ من تمنا کنوں دو سہ ماہ سرا یکے کیت بگوش منا چست کنے کمو من ڈنا، ہمے ڈنا چاروں چیزی ظاہر بی۔ ما شما یک مزنی نعمت توکائیں۔ باید ما شما اللہ شکر۔ ہمے مردم ہر با زانے لہتے مردم روتیں وتار کشی، خود کشی کن۔ نہ؟ یہ چی احساس کن من مصیبت توکایوں، من ناراحت توکایوں، من وتارا چوٹوں، نہ؟ ایشی شتہ سادی بستہ لوٹی وتارا ہلار بکن، وتارا انتحار بکن، وتارا بکشی، اللہ نعمتاں یاد بکن، ہما دمان سجدہ روتے اللہ شکر۔ ہمے مردم۔ چی بس ما شما غافل ہیں چہ اللہ۔ کمک لوٹی، تو دعا لوٹی، اللهم اعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ رندے یا اللہ مئے عبادتا صحیح عبادت کن۔ مئے حج شریں حج ببی۔ مئے روچگ شریں روچگ ببی۔ مئے نماز شریں نماز ببی۔ مئے ذکر شریں ذکر بی۔ مئے تلاوت قرآن شریں تلاوت۔ ہما چیز، ہما عبادت اثر بی مئے دل توکا، اللہ تو راضی ببے، درجات حسنات مارا برسی قیامت روچا۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم، وجزاكم الله خيرا لحسن استماعكم.